اے کݨک کٹی لاتھی ہے، ڳنڈھے شنڈھے وی ٻدھے لاتھن۔ تے بھائی جان جیویں کہ کٹیندا ٻیٹھے، او وی تہاکوں ݙکھویندا ہے، اتھاں پرے کنے ٻہہ تے۔ اے بھائی جان کٹیندا ٻیٹھے ویسے۔ ویور ماشاءاللہ کݨکی دی وی کٹائی شروع تھی ڳئی ہے سائیں۔ تے ویور چیک کرو، اے سارا اے مسات پیارا پیارا مٹھی ذات، اے چریندا ودے اپݨی ڳئوں۔ ٻیا مسات، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ الحمدللہ۔ ڳئوں یکی نویکلی اپݨی ہے یا عادل تے؟ الحمدللہ نویکلی۔ نویکلی ہے، واہ بھئی واہ، رسا پکڑی کھڑے۔ السلام علیکم آل ویور، امید کرینداں سارے دوست بھائی ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے ویور اڄ دا ولاگ کریندے پئے ہیں شروع۔ تے ماشاءاللہ جیویں کہ تہاکوں ݙسایا ہاسے نا سئیں، کݨکی ماشاءاللہ بالکل پک چکین، تہاݙے سامݨے ہن سئیں اے مناظر۔ تے انتظار دیاں گھڑیاں بالکل ہی ختم تھی چکین، کیونکہ کݨکی دی کٹائی شروع تھی ڳئی ہے ساݙے پنجاب وچ وی۔ الحمدللہ، الحمدللہ، موسم وی حالی حق وچ ویندا پئے، کݨکی دے بالکل بہترین موسم بݨیا کھڑے سئیں۔ تے کݨکی کٹیجݨ شروع تھی ڳئین، او وی تہاکوں ݙکھویندے ہیں۔ تے اے جیویں کہ تہاکوں امب نظردے کھڑن، چھوٹیاں چھوٹیاں امبلیاں وی شروع تھی ڳئین تھیوݨ۔ ویور اے چیک کرو، ماشاءاللہ ہر چیز بالکل فٹ فاٹ تھی ڳئی ہے۔ تے ڄلدے پئے ایں سائیڈ دو، جیویں کہ مال ڈھانڈے چریندے کھڑن، ہنیں نال وی تہاݙی گپ شپ لویندے ہیں، تساں رہݨے ساݙے نال نال۔ اگر جیڑھے کہ منجی شنجی، ٻکریاں، ڳویں، ہر شے چریندے ودن، اے ودے بھائی جان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے گودا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ کیا ماحول کیویں ہے؟ فٹ ہے۔ کݨکی کٹیجݨ شروع تھی ڳئین؟ جی ہاں، کݨکی شروع۔ تے ویور اے چیک کر سڳدو، جیویں کہ کݨکی کٹیندیاں ودن نا، ہیں وجہ کر تے مال دی چراند وی بہترین بݨ ڳئی ہے۔ ہر بندہ خوش ہے، چلو بھئی جلدی اپݨا کٹایاں شروع تھی ڳئین تے مال چردے ودن۔ نہ تے انہیں کوں تے ٻنے دے نال ہی کہاں ٹپݨ ݙیندن، کیوں؟ اپݨا کݨے کوں کھاوݨ پئے ویندن، گھاہ کوں کھاوݨ پئے ویندن۔ مزید جیڑھی ڳالھ ہوندی ہے نا، بھئی لتاڑݨ وی شروع کر ݙیندے نے۔ ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ۔ تے ویور اے وی بھائی جان آ چکے، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی، کیویں کھلدے ہسدے کھڑن۔ اے وی مال چریندے ودن۔ کیا چریندا ودی توں؟ ٻکریاں۔ ٻکریاں؟ ہاں، ہاں۔ کیویں چس آندی پئی ہݨ؟ بڑی چس آندی پئی۔ ݙو ݙینہہ توں تے نال ٹر، ولا پتہ لڳسی۔ میں؟ ہاں۔ ہاں تے یار، او آہدے ݙو ݙینہہ توں نال ٹر تے پتہ لڳ ویسی۔ میں نال نہیں ودا تہاݙے۔ اور ودا ٹینشن نہ گھدا کر، مکھݨ۔ نال ودی؟ ہاں، کھل تے سائیڈ دو جیویں کہ تہاکوں بھون نظر آندا پیا ہوسی، داݨے شاݨے تے مطلب چا تے تتے تھی ڳئے ہوسن۔ داݨے پئن، او پئن، او پئن۔ ہاں، داݨے وی پئن۔ مزید جے کوئی وی ضرورت ہووے آ تے چا سڳدے، اے ٻوٹے نظردے پئن ویسے۔ چوری نہ، پیسے ݙے تے چا سڳدے۔ ویور چیک کرو، ماشاءاللہ۔ تے ویور اے چیک کرو، اے ودن وے بھیݙاں، بھیݙاں وی چردیاں ودیاں، ٻکریاں وی ماشاءاللہ بالکل سوہݨے کلر اچ ہن۔ وائٹ وی، اوں توں بعد براؤن وی، کالیاں وی، بلیک کلر اچ، گدریاں ٻوڑیاں، یکیاں ٻکریاں ݙیہدے پئے وے ویور۔ پئے ݙاند ریڑھی بھوں چاواں۔ واہ۔ واہ جی واہ تے واہ جی واہ۔ گودا ڳویں مینہہ ایں چردے نی سارے علاقے وچ۔ اتے پرندے وی اݙردے ودن۔ ٻی ڳالھ کائنی تے سورج دی تہاکوں لک ݙکھویندے پئے ہیں۔ سورج بالکل ہی غروب تھیوݨ والا ہے۔ تے ڄلدے پئے ہیں سئیں۔ اچھا، تے ہک اہم تہاݙے نال ڳالھ کرݨی ہے، جیڑھے کہ نویں یوٹیوبر بݨنا چاہندے نا سئیں، اے کوئی مشکل کائنی۔ مشکل اے ہے جو جے تک ذمہ واری کوں ذمہ واری نہ سمجھسو، او تک کامیاب کݙاہیں کائنا تھیسو۔ کیوں میکوں کافی عرصہ تھی ڳئے ایں فیلڈ اچ آئے ہوئے، ویڈیو بݨیندے ہوئے، تے جیڑھا غفلت کر ویندے نا سئیں، ہک ݙینہوار بݨائی ہوس، ݙو چار ݙینہوار نہ بݨائی ہوس، ہفتہ نہ بݨائی ہوس، یار کیڑھی چیز دی ولاگ کروں، یا اڄ ٹائم نہیں ملیا، چلو کل بݨا گھنسوں، کل نہیں ٹائم ملیا، پرسوں بݨا گھنسوں۔ اے چیز تساں نہیں کرݨی۔ تساں ڈیلی ریگولر ویڈیو بݨاوݨی ہے، اپلوڈ کرݨی ہے، ٹائم ٹیبل رکھݨے، ولا ونڄ تے انشاءاللہ اللہ پاک کامیاب کریندے۔ ݙوجھی جیڑھی ڳالھ ہے نا سئیں، محنت کہیں دی ضائع نہیں ویندی، کوئی کم ہے۔ ہݨ اینی ون میں کم سکھدا رہ ڳیا پیٹریں دا، پیٹریں دا کم سکھدے ہوئے تقریباً میکوں 7، 8 سال میں سکھدا رہ ڳیا۔ جݙاں 7، 8 سال سکھ گھدے سے نا سئیں، اوں توں بعد 20 سال دے قریب قریب میں پیٹریں دا، ڈگیاں دا کم وی کریندا رہ ڳیا، ٹائر پنچریں دا، ویلڈنگ دا۔ آکھݨ دی ڳالھ ہے، اگر محنت کیتے سے، سکھے سے، اللہ پاک کامیاب کیتے سے، اوں توں فائدہ وی چاتے سے، کافی عرصہ مثلاً گھر the system چلدا رہ ڳیا الحمدللہ۔ تے کافی دوست ہن نا سئیں، جیڑھے کہ ویلے ودے رہندن، ہوٹلیں تے پئے رہ ڳئے، سگریٹاں پیتو نے، نشہ آور چیز پیتو نے، شادی وی تھی ویندی ہے انہیں دی، انہیں دی گھر والی، انہیں دا ماں پیو، والدین، اولاد، ڈھڳ سارے ہی پریشان ہوندن۔ یار، زندگی دا کوئی پتہ کائنی، ہک منٹ سیکنڈ the وی۔ کوئی نہ کوئی تساں کم لازمی کیتی رکھو۔ اگر تساں ویڈیو بݨیندو، مثلاً یوٹیوب تے آوݨا چاہندو، welcome, کوئی مسئلہ کینی، اے جیڑھا اوکھا کم کینی۔ کوئی وی کم ہے، انسان کنے مشکل کوئی چیز کینی، کیونکہ خود اللہ پاک ہی آکھے انسان کوں میں اشرف المخلوق بݨائے۔ اے جو چاہن، جیویں چاہن کر سڳدن۔ کیا ہے؟ محنت نال۔ اگر اساں آکھوں آپ ہی ستے پئے رہوں تے روٹی کوئی آن تے ݙیوے، اے ٻہوں پرے دی ڳالھ ہے۔ کیوں مہنگائی یا حالات، جیویں کہ تہاکوں پتہ ہے پاکستان دے، بالکل ہر بندے دے، پاکستان دے کیا، ہر بندے دے حالات ہر بندے دے سامݨے ہی ہن۔ تے ویور ݙوجھی جیڑھی ڳالھ ہے نا سئیں، کوئی کم کرو، ہوندے وچ ہو ہو لازمی تھیندی ہے۔ جے یار ݙیکھ فلانا ویڈیو بݨیندا ودے، ساری ݙیہاڑ کیمرہ چاتی ودے، کہیں ویلے کیڑھی جا تے، کہیں ویلے کیڑھی جا تے، کھلاں ہوٹکاں اے ہر جا تے تھیندن۔ میں امید کریندا جیڑھے دوست ولاگ کریندے وی ہوسن، تقریباً ہنیں نال وی اے مشکلات، اے یعنی کہ مناظر لازمی گزردے ہوسن، لیکن کہیں دے ڳالھیں والے پاسے نہیں ونڄݨا۔ تساں اپݨی محنت کیتی رہݨے، کل کوں اوہے وی خود ݙیکھسن اور دعا سلام کرݨ کیتے لوسن۔ تے ہݨ جیڑھا سسٹم چلدا پئے نا سئیں، اگر چار پیسے ہن تے ہر بندہ آ ویندے ملݨ دی خاطر، اگر چار پیسے کینی تے کوئی کہیں کوں نہیں ملدا، بھاویں بھرا ہی ہے، او منہ پرتے کیتی تے ویسی پیا۔ بہتر ہے کوئی نہ کوئی کم کاروبار کرو جیندے وچ بندے دی عزت ہوندی ہے۔ ہوٹلیں ساری ݙیہاڑ پیا رہݨا کوئی عزت کینی، یا کوئی نکمے کم کرݨے، بیکارے کم کرݨے، چوریاں ڈکیتیاں، کہیں چیز وچ عزت کینی۔ کیوں کوئی کم ہے نا سئیں، اگر اچھا کریسو تے ہوندا نتیجہ اچھا پیسو، اوندا رسپانس وی اچھا ہوندے۔ تے رشتہ دار ہن، کوئی کہیں واسطے کینی ٹھردا، نہ کہ کوئی کہیں کوں آن تے کھویندے۔ غیور بندہ بݨے، اپݨی محنت آپ کرے، فی الوقت فوری طور تے ہر چیز مشکلات اندن، لوکیں دیاں ڳالھیں وی سݨیاں پوندن، یار اے کیا بݨیندے ودن، جیں جلے ݙیکھو کیمرہ چاتی ودن، الیندے ودن، پاگل تھی ڳن، مینٹل تھی ڳن، ہر چیز ساکوں پتہ ہے پیا۔ تے اینجھا کم کرو جیندے تہاݙی فیملی، تہاݙا ماء پیو، اگر کوئی رشتہ دار ٹھردن، او وی خوش تھیون، یار چلو یار اپݨا کم کریندا ودے، اچھا کم کریندا ودے۔ تے ݙوجھی جیڑھی ڳالھ ہے، کوئی یوٹیوبر بݨنا چاہندے، ہیندے وچ کوئی مشکلات کینی، مشکل کینی۔ تساں ہک کم کرݨے، ویڈیو ڈیلی اپلوڈ کرݨی ہے۔ کوئی چیز دی اینی ون بݨا سڳدو تساں، گھر وچ ولاگ بݨا سڳدو، ردھے پکے دا بݨا سڳدو۔ مثلاً کوئی تہاݙے کنے ہنر ہے، اساری تغاری دا کوئی ہے، جتھاں ونڄو تساں ویڈیو اپلوڈ کر سڳدو، لیکن ڈیلی دی ویڈیو اپلوڈ کرݨی ہے، اچھے اچھے تے معیاری ویڈیو بݨاوݨے تاکہ فیملی وچ وی عوام آرام نال ݙیکھ سڳے۔ کوئی ہیندے وچ غلط چیز شیئر تساں نہیں کرݨی، نہ کہ کوئی وچ الفاظ غلط ہووے۔ مثلاً اچھیاں ڳالھیں کرݨے تساں، جیڑھا وی ݙیکھے اوندا دل خوش تھی ونڄے جو واقعی یار اے ویڈیو اچھی ہے اور اچھے لفظیں وچ وی اے بندہ الیندا پئے۔ تے کامیاب کرݨ والی صرف او ذات ہے۔ کہیں دے پچھوں بندہ نہ لڳے، کوئی گودا ہے، کوئی ہے، کوئی کہیں کوں نہیں کھویندا، نہ کہیں دا اللہ پاک محتاج کرے۔ کرے سہی تے صرف اپݨے در دا، جیڑھا کہ ݙیندے ولا کݙہیں منگدا کینی۔ تے دوستو، اللہ پاک تہاکوں رکھے سلامت۔ ملسوں ہک نویں ولاگ اچ۔ ہک ٻئے نال جیویں محبتاں ونڈیندے پیسے، ایویں لازمی ونڈݨے۔ تے ہک ملیر ہے ساݙا، او ساکوں کمنٹ کریندے ہر ویڈیو تے۔ تے مامے اسماعیل دا نکا ہے، اللہ پاک اونکوں وی سلامت رکھے۔ پتہ نہیں کراچی ودے، جیڑھے شہر اچ ودے، کیوں ہن مزدور طبقہ یکے۔ تے ملسوں ہک نویں ولاگ اچ۔ اوکے، اللہ حافظ۔